شریف واہگ ہما مردمے کہ بندات ءَ آئی ءَ را گلوکاری ءُ گشندہ گری ءِ حب ءُ واہگ بوتا، بلے پت ءِ انا ءِ سوب ءَ آئی ءَ وتارا داشتہ بوتا ءُ یک ءُ دو ریکارڈنگ کتا ریڈیو اسٹیشن ءَ، اور پدا اے حب ءُ واہگ اشکند بوتا پت ءِ انا ءُ پدا گڑا نعت کمپٹیشن ءِ تہا وش گٹی ءِ ردا اتکگاں آل پاکستان ءَ، کمو ہیٹرک ءِ گونڈیں کتا۔ ایشی ءَ چہ پد گڑا ہپت ءُ ہشت ءِ وانگی زمانگ ءُ وہد ءَ حب ءُ واہگ شاعری ءِ نیام ءُ تک ءُ پہنات ءَ کہ کپتا، پدا 89 ءَ بگر نبشتہ کہ کتا ءُ پدا نہ کروتکا، 90 ءَ گیشتر نہ کروتکا، پدا اصلاح ءِ سرا نہ بوتگاں۔ ءُ 91 ءَ من وتی دل ءَ گوشتہ کہ من شاعری سرجمی ءَ زنا در برتا، بلے شاعری سرجمی ءَ در برگ نہ بیت، چیا کہ انسان ہر زمانگ ءُ وہد ءَ در برگ ءُ سکگ ءِ تہا انت۔ ءُ شریف واہگ بحیثیت ایز اے پہ بستار یک شاعرے، من ءَ شریف واہگ ءِ جند ءِ اگاں تو ودی بوگ ءِ جاگہ یا کوالیفیکیشن ءَ جست کنے، ما ہمیش انت کہ اے دور 88 ءَ بوتا، منی و میٹرک سپلیمنٹری اور ایف ایس سی ما وت نقل کتا، وتی جہد ءَ پاس کتا، دگہ چوشیں کوالٹی معیاری ایجوکیشن منی توکا نیست انت۔ بلے ادا اودا قابلیتیں، قابلیں سنگتانی کرا علم پنڈتا و لیکچر تھیسس زرتا، بی ایس او ءِ زمانگ ءَ ایز اے ورکر لائبریری ءَ کتاب زرتا ونتا، علم در برتا و شاعری ءِ تکا گیشیں کتاب لائبریریاں زرتا و سینئریں سنگتاں چہ ممتاز یوسف، عبید شاد ءَ چہ ترجمہ، رجانک و نبشتہ کنگ ءِ چوشیں حب و واہگ و سکین منا رستا، چونکہ اولی شعر ممتاز یوسف ءَ اور دومی مبارک قاضی ءَ اصلاح کتا، بلے ایشان ءَ من وتی شعر پمیشا نہ لیکتا کہ اے آہاں شر کنگی بزاں اصلاحی رنگ و دروشم ءَ ایر کرتہ بوتگاں۔ پدا وتی ہما شتریں استاد، انچو کہ من ساری ءِ گپانی تہا ترا گوشتگا، گل محمد وفا ایں، اور گل محمد وفا چہ باز رنگ چوشیں زرتا، اصلاح زرتا اور سر و سوج من زرتا، باز دلبڈی بوتا گل محمد وفا چہ۔ اور منی ہیالا گل محمد وفا من گیشتر دلبڈی داتا، چیا کہ آئی ءَ وتی ڈائری کس ءَ را پیش نہ داشتا، وت زرتا و ونتا، بلے ہرچ مشاعرے ءَ شتا وتی ڈائری منا داتا کہ کجام کجام شعراں بواناں۔ پدا رندا ہمے شعر گشندہاں گوشتگاں نوار و کیسٹانی تہا۔ چما ما آئی ءَ را ذاتی صورت ءَ بھی سک دوست بوتگاں اور شاعری صورت ءَ بھی سک دوست بوتگاں۔ اور شاعری حد و زمانگ ءِ توکا آ ٹائم با بسمل، منظور بسمل یا عارف عزیز، ارشاد پرواز، زبیر مختار بوتا اور دگہ نوک باہند نہ بوتگاں۔ انوگیں نوک باہند باز جوان گوشاں، نوکی دیما ہمیشیں اتکگاں، شر گوشگاں۔ اور بحیثیت شریف واہگ من گوشاں یک شاعرے ہمیشیں شمے دیما۔ من گوشاں وتی چپ و چاگرد ءِ مردمانی باطن ءِ و ڈن ءِ، توک ءِ و ڈن ءِ چاگرد ءِ معاشرہ ءِ چمگندیں و چیریں موجریں جاور حال اور وتی جند ءِ چیریں و سرظاہریں ٹپواریں حالاں کہ تو شعر ءِ ڈگار ءِ توکا آناں کشے، شعر جوڑ کنے۔ شاعری ءِ توکا وڑ وڑیں شاعراں وڑ وڑیں شعر گوشتا، شاعری ءِ تہا مثال داتا۔ ما وت گوشتا کہ لبزاں شررنگیں شعر نہ کن شاعر، زند ءِ جنجالاں گوشیت شعر ءِ تہا۔ آہ و پریات ہچ توار نہ کن، شیشگ ءِ پیم ءَ پرشیت شعر ءِ تہا۔ یا آخری ہچکی تیرے زانوں پہ آئے، موت میں بھی شاعرانہ چاہتا ہوں۔ اینوں جدیدیت ایں، شاعری ہر زمانگ و عہد ءَ گیشتر دیما روان انت و شتر بیان انت، ترقی کنان انت شاعری۔ بلے بایدیں مردم گوشی وتی جندے جتائیں اصیلیں رنگ و تہرے آئی ءَ بہ بی، دومی ءَ چہ رنگ مزیری، وت وت انچو بگوشی بزاں آ وتیں گوشگا ایں، دگہ کس ءَ چو نہ گوشتا۔ ما گوشیں شاعری ہمیش ایں، ہمے وڑ بگوشی۔ ٹائم پاس مکن۔ اگاں ما رد مباں، عبید شاد ءِ کرا یا امان قاضی مئے سنگتے، آئی ءَ ہمے احمد فواد ءِ کتابے من دست دات، دست ءَ کپتگ ات، من نام یاد نہ، بلے نوں احمد فواد ءِ تو وہدے نظمانی انداز ءَ چارے کہ تو زانے یورپ کلچر ءِ یا چوشیں نئے جدیدیت ءِ آماچ گری ءَ چون رنگ ءَ ترا پیش داراں۔ سورج رات کا ناجائز بیٹا ہے، سورج رات کا ناجائز بیٹا ہے، اس بارے میں کتے نئے انکشافات کرنے والے ہیں۔ نوں اگاں بلوچی زبان ءِ توکا یک و دو یا چیزے یا نوکیں، نوک بائنداں گوشگا ہاں، یکی بگوشی کہ مثال ءِ ہبرا استال، استال و مہگونک تئی دستانی مندریکاں و روچ تئی دیدار ءَ زمین ءَ اتکا، بلے انچیں وڑے ءَ بگوشیتے کہ مئے ایشی کہ جدیدیت ہم بہ بی، نوکیت، نوکیں وڑے ءَ اور بلوچی ءِ جند ءِ توکا سک وش بہ بی، زیبدار بہ بی، درناک بہ بی، درائیں لوٹ و لوازماتاں پورا بکن۔ انچو کہ زبیر ءِ شعریں گشندہ نور محمد نوراللہ گوشتہ، من زاناں تو وہدے کہ ڈنا درکا، مارکیٹنگ ءِ، بلے پدا بھی مثال ءَ کہ گوں، تو گڑا بان ءِ دیم ءِ بتی ءَ کش گوں۔ مارکیٹنگ سطح و کیسٹ و نوارا و دیما با کمائی کن، بلے شاعری تخلیقی صورت ءِ گپاں آ اودا ڈم ایں، ہچ کار نہ دا۔ نوں ہمے وجہ جدیدیت ءِ توکا نوں قاضی ءَ بچار کمال کتا کہ مئے زندمان چو کینسر ءِ نادراہی ءَ زری۔ ویری گڈ، زبردست، باز وش گوشتا۔ نوں ما وت گوشتا کہ تو نیستی ءَ گوں نزوری ءَ من درا چہ لوگا، دودان ءَ سگریٹ کیسگا کن درا چہ لوگا۔ تکد عذابانی وہد جمبر چو مانشانی، وتی وڑا تو وتا وتی کن درا چہ لوگا۔ جدیدیت ءِ نوکی ءِ کہ رنگ ءِ تو گپا کنگا ئے، انچیں چیز کہ مئے ثقافت و کلچر ءِ توکا نیستاں، مئے میڈیا نیاں، ما نہ بنائینتگاں، انچو کہ فریج ایں، اے سی ایں۔ نوں بقول اے آر داد کہ آئی ءَ گیشتر ڈنی چوشیں ونتگاں، ترجمہ ونتگاں، انگریزانی شاعری ءِ ترجمہ ءِ۔ نوں یورپ ءِ توکا بقول داد گوات یک چوشیں چیزے، ظالمیں چیزے نا، بے مروتیں چیزے نا۔ اودا گوشی گواتے بکشا و ترا پنا بکنات۔ چیا کہ برفیلی علاقہ یا یہ کلچر ایں اودا۔ بلے مئے کرا وا گوشاں و مہگونک تی دیما سارتیں گواتے بکشا، تی دل و دیدگ و چم سارت باتاں کہ من تی دیوانگاں و منی دل وش بی۔ اے چیزانی درائینانی حیال دارگی ایں جدیدیت ءِ توکا۔ اچھا، شرگداری ءَ اگاں ببوتیں بلوچی ءِ توکا شاعری ءِ سرا شریں وڑے ءَ، گڑا مئے توکا اے عیب گندگ ءَ نیاتکگا۔ شرگداری ءِ نہ بئیگ ءِ وجہ ءَ سوب ءَ اے چیز اتکا و سپت و ثنا۔ بس انچو من ترا وتی جند ءِ یک چیزے گوشاں کہ لنٹ و پن شعر ءِ دل لیکتا شاعراں، شیریں شررنگیا پہ چون درپا دراں۔ موسما ہر کجے، دروشما ہر کسی، بس ہما شاعرے زاں گما ہر کسی، بس ہما شاعرے زاں گما ہر کسی۔ اے سپت و ثنا ءِ پشت ءِ کپگا وتی جند ءِ ما گوشاں یک حوالے ءَ تو بچارے، مئے کلچر ءِ کلاسیکل شاعری و نہ بیگا، یکے شوہاز بیتا، مارا وتی کوپگاں زرتگی، بلے بایدیں بہ بی، گار مہ بی۔ اے بہر مئے گار مہ بی۔ او کلاسیکل شاعری ءَ گوں وتی جدیدیں رنگا وتی کوپگاں زورے، بزورے دیما برے اور انچائیں سپت و ثنا اے ہچ کار نہ داں، تاوانے۔ اردو ءِ توکا یک چیزے گوشن کہ ذو معنی لفظ، ایک سے بڑھ کر کئی لفظوں پر مشتمل ہونے والی لفظ، یعنی یکے ءَ چہ ابید باز بزانت مانا بداں۔ نوں ہمے وجہ ءَ سنگ شاہیم وزن، تنا سنگ و شاہیم و وزن ءَ نہ گوشاں۔ سنگ شاہیم وزن بزاں شعر وزن ءَ ہم بہ بی اور وزن ءَ کہ نہیں، ایشی مراد ہمیش ایں۔ گڑا بزاں تئی شعر ءِ توکا جان مان نے، تئی حیال و تئی مول و مراد نزوراں۔ تئی حیال و مول و مراد سک پزور بہ باں۔ نوں انچو کہ حدی من ترا شعرے گوشاں کہ کریم دشتی ءِ شرگداری ءِ توکا پہ چاربند ءِ رنگا من دیستا۔ او کپوت میتاپی مجن زنگا، بال کن چہ امبوئیں چشے لمبا، چو نہ بیت نادانے بجنت تیرے، او مئے زہیرانی کاگدا سوچیت۔ چنچو کوہنیں عہدیگیں رنگے، بلے باز وش و ڈولداریں۔ اگاں یکے کوہنیں رنگ ءَ وتارا زوریت تو سنگ و شاہیم ءَ کیل کن دیما ایر کن، یا نوکیں جدیدیت ءَ زوری سنگ و شاہیم ءِ وزن ءَ، دوئینانی ہیال دارگی ایں۔ شعر کہ تئی وزن ءَ نہ بی گڑا آ نثر بی۔ بلے دگہ یک گپے گوشاں، منیر مومن ءَ گوشت کہ تئی شررنگی ءِ گپا بکناں چی بگوشاں؟ تو و شررنگی ءِ پیشانی ءِ براہ ئے ہانل۔ ویری گڈ، اے و پورا نثرے۔ بلے نثر کجام ایں؟ نثر ءَ را شاعری نہ گوشاں۔ مبارک قاضی ءَ من ترا شے، بیا کہ جتگ مروچی زردا زہیر ءِ سنجا، اے دل پدا رجینتگ دردانی تیر ءِ سنجا۔ اے بالکل نثر نہ ایں، شاعری ہمیش۔ آ کہ سید ءَ گوشتگ ءَ بلی کہ بلوچی ءِ مستریں کوہ ایں، بلے منیر مومن ءِ گپ راست ایں، آ نثر ءِ رنگ ءَ ایں۔ او اے منی ہم شعرانی توکا بلکیں گپڑی جاگہ ءَ بہ بی۔ وزن جدا بہ بی وتی جاگہ اور نثر ہم بی۔ اور عموماً تقریباً شعر کہ آمد باں، آہانی توکا نثری رنگ ترا گندگ ءَ نہ اے۔ اور وزنا ہم باں۔ اے نیچر ءِ تقاضا ایں، یا وہ شاعری اے، یا وہ مکمل ایک ٹپیکل شاعری بی، آئی ءَ را اے چیز گوں باں۔ اللہ بزاں برچی ایں۔ تو دردے، ٹپواریں مردمے، ٹپواریں قصہ ءِ جاورے گندے، پدا ہمے ہیال ءَ زورے و زیبدار کنے، آئی ءِ توکا شررنگی و درد دوئیناں، جمالیات و درد ءَ را دوئیناں ہور کنے، درد ءِ توکا شررنگی مان کنے، شررنگی ءِ توکا درد مان کنے و شیرکنی مان کنے۔ تو ہیال کہ شریں پیش کنے، شریں ہیالے تو گوشے، اے ہیال اے وڑیں، ما ایشی توکا اے وڑا پنکاری کناں، اے پدا تئی ازمگری بی، اے تئی پنکاری بی کہ ما ایشی را اے وڑ کناں، اے چو وش بی۔ بازیں ہیالیں تو خیال کنے کہ منا یک خیالے پیش کنگی ایں، اے دگہ گپے۔ بلے یک چیزے کہ آمد بی تئی خیال ءَ کیت، تو گوشے اے شریں خیالے آمد بوتا اتکا۔ اے دوئیں گپ کاں گوں آورد، آورد ءِ توکا گیشتر مردم ہیال فکس کاں، ماریت، پگر کاں، بلے آمد ءِ توکا نہ، آمد ءِ توکا ہیال ٹپگ ءَ گون ایں، کیت ایں۔ اچھا، ہیال شریں بہ بی، مول و مراد و مقصد شر بہ باں۔ شاعری ءِ توکا تو کہ شعرے گوشے و تو زانے کہ من ادا چہ شر گوشگاں، وش گوشگاں، گڑا تو دیما آئی ءَ را برت کنے برے۔ شریں ہیال کہ آ شاعری ءِ درائیں مراداں پورا بکن۔ مطلب، ما اولا گوں ٹائم پاس مکن۔ من نزاناں کوہنیں ترا شعرانی چشیں نہ بگوشاں کہ بازیں شاعراں شعر گوشتا و سک وش گوشتا۔ انچو کہ گل خان نصیر بوتا، آئی ءَ کہ سیاست کتا، پدا آئی ءِ آ درد گار بوتگاں، بلے آئی ءَ وشیں وشیں شعر گوشتا۔ مروچی منی دل شکرناز کن، چو بلبل گلا دیستا آواز کن۔ چونہا جی آر ملا انچیں گپے جتگ کہ اے گل و بلبل اردو شاعری انچو کہ جہان ءَ، بلے نوں گل و بلبل ءَ چہ گیشتر برز شتہ، شاعری ءَ ترقی کتہ، سائنسی تکنیک ءَ بگر کلچر ءِ جند ءَ ترقی کتہ، اے درائیں چیز پدا گون انت گون ءَ۔ بلے خیال بقول تئی خیال، خیالداری ءَ بدارے، خیال چون وش بی۔ یک چیزے گوشنت شت کشگ۔ انچو کہ لہتیں طرز گشندہ گوشنت سک وشیں، چو پورا لڈے کہ گنے کاگداں بال دیانے برانے۔ نوں قاضی ءِ ہما نظمے ہستیں کہ چنچو دلکشیں تئی شہر ءِ ابیتکیں موسم، اشک پن وہدے رچاں گیدی ءِ دلبند ءِ سرا، تو کہ مہنائیں گشانا وتی تالان کنے، شنگ بیت درین ءِ ہمک رنگ منی بند بند ءِ تہا۔ اے باز چشیں نثر نہ ایں، باز وشیں شاعرے، شاعری کنگا ایں۔ یعنی اے انچو کہ اے ہیال چون وشیں، انچو کہ سید ءِ عبدک و ازمک و الک و وتا چون رکیناں، وہدے شہمات کہ پیرداد جسی شنگینتا۔ اے ہم باز باکمال شاعری اے۔ لہتین ءِ توکا ما اولا اولی جستا ترا گوشتگا کہ نثر واقعی ہستیں اے چیزا۔ بلے لہتے نثر ءِ توکا گپش، تاریخی تو گپ کنے۔ تاریخ ءِ توکا منی ہیالا جمالیات ءِ مان کنگ و سک گران ایں۔ تاریخ ءِ توکا تو وتی مقصد ءَ، ہیال ءَ، مول و مراد ءَ پیش کنے و راستیں گپ ءَ گوشے۔ بلے شاعری پدا ہم گوشاں درد و شررنگی و جمالیات و شیرکنی درستاں لوٹی۔ غزل میں بندش و الفاظ ہی نہیں کافی، جگر کا خون بھی چاہیے کچھ اثر کے لیے۔ لوٹ و مراد شعر ءِ ما و پلگاریں لبزاں گوں ہمیشاں گوشے و شریں شعر بگوش، غزل گوشے شر، نظم گوشے شر، تو وانے ہمینچو گیشتر مطالعہ کنے تو ہمینچو گیشتر تی ذہن پراہگان و شایگان بی، وسیعتر بی، تو شتریں شعر گوشے۔ ما گوشاں باید مطالعہ بکنن تو بواناں۔ و شریں شعر لوٹے ضرورت ہمیش ایں، ہر چیز ءَ را کہ تو گوشے، آئی ءِ تکنیک ءَ نٹ و بلوٹاں سرپد ببو کہ ما پابند نظمے گوشگا آیاں، رم لچہ گوشگا آیاں یا غزلے گوشگا آیاں، ایشانی تکنیک چی ایں کہ انچو مراد ساحر بقول کہ غزل ءِ برز ءِ سوال و چیر ءِ جواب، تو تاریخ ءَ زورے یا رومانٹک خیالے پیش کنے، دو لین ءِ توکا، انچو کہ کمیشن ءَ پاس کنے، اے ٹی وی دو لین ءِ توکا، چار لین ءِ توکا بگو، کے بنائینتا، ایشی فارمولہ چی ایں، اے کار چی ایں، اے چون کن، چون نہ کن، اے درائیں چیزاں کہ تو زانے، گڑا تو زانے کہ شعر ءِ ضرورت چی ایں، شریں شعر چون گوشاں۔ شریں شاعر ہمائی ءَ گوشاں وتی چاگرد ءِ، چپ و چاگرد ءِ درائیں باطنی، انچو کہ ما ساری ءَ گوشتگ ءَ، ڈنی، تو توکی درائیں درداں چپ و چاگرد ءِ شریں وڑیا بکمائیت چو مہرگ ءِ وڑا و پدا دانگ دانگ ءِ سرا شعر ءِ توکا انچو چو تسبیح ءِ وڑا یک یک ءِ حساب ءَ بکن۔ شریں وڑیا بگوشیت۔ شریں شاعر ہمائی ءَ گوشاں کہ وتی ماحول ءِ عکاسی ءَ کن، پوریں دنیا ءِ ہم عکاسی ءَ کن، وتی زبان و ثقافت و ادب ءِ عکاسی ءَ کن۔ شریں شاعر ہمائی ءَ گوشاں۔ اے ہوپ و اے دیمروی ہر زبان ءِ توکا استیں، شاعری ءِ صنف و روتگ ءِ توکا گیشی وھد و زمانگ کہ دیما ہرچنت پیداکیں، تعداد و گیشی ودانیں دیما آیانیں پیداکیں۔ چیزے و ایشیں گوشیت تو دمبا ہمت ءَ ہار داں کوپگانی بارا زرت نہ کن۔ چیزے و گوشانیں وتی تکا، وتی محنت ءَ، محنت ءِ دروشم ءَ دیما برانیں دم نہ با۔ ما شاعر باز اتکا، بلے من چنچو دلجم آں چہ شاعراں۔ چونیا منی جند انوگیں اے ٹیم ءِ شاعر کہ نوں وش گوشاناں، باز وش گوشاناں۔ اے نوک بائند باز جوانیں وشیں شعر گوشگاں۔ دلجم آں چہ بلوچی ءِ اتکگیں شاعراں، بالکل باز دلجم آں۔ ما وت بذات خود وت بشیر بدر ءَ چہ سک متاثر آں۔ بشیر بدر جاگے انچو نوشی کہ دراصل شعر کہے کیسے جاتے ہیں اور سنائے کیسے جاتے ہیں۔ اور پدا گڑا طرز گنے کہ جی خیر شم ما و چونیا مشاعرانی توکا اگر رد مبا ما طرز گما نگوشتا بل تو گوشگا ہے گوشن نے۔ ما نزانتا سر کپیت پاہے وڑیں روچاں شریف، ما نزانتا سر کپیت پاہے وڑیں روچاں شریف۔ دست وت جند ءِ زبان ءَ گنگ کناں دوچاں شریف۔ ببخش انترا کم برز ایں۔ رئیس و گور گیجاں کہ مئے قبر ءِ زمین میراث کتا۔ رئیس و گور گیجاں کہ مئے قبر ءِ زمین میراث کتا۔ پیرک و بن پیرک ءِ براتاں وتی سوچاں شریف۔ ما نزانتا سر کپیت پاہے وڑیں روچاں شریف۔ دست وت جند ءِ زبان ءَ گنگ کناں دوچاں شریف۔ چارگ ءِ ہمراہیا دل داتگے گوں الما، چارگ ءِ ہمراہیا دل داتگے گوں الما، کس نبی مپتا گنوک پہ جامگ ءِ دوچاں شریف، کس نبیت مپتا گنوک پہ جامگ ءِ دوچاں شریف۔ نوں پیادگ بوگ ءِ نیمون ساچیتیں دلا، نوں پیادگ بوگ ءِ نیمون ساچیتیں دلا، لانک بستگ ما کدی پہ ماڑی و کوچاں شریف، لانک بستگ ما کدی پہ ماڑی و کوچاں شریف۔ ما نزانتا سر کپیت پہ اے وڑیں روچاں شریف۔ دست وت جند ءِ زبانا گنگ کناں دوچاں شریف۔ منتواراں۔